अस्सलाम वालेकुम दोस्तों, क्या हाल चाल है। मैं हाँ काज़िम अली ते तुसां सारा यूट्यूब चैनल दे पे कच्ची सारी जान। आज दा व्लॉग शुरू करने अज अस वेंदे पे एक दोस्त दे मोबाइल की स्क्रीन टूट गई तो वो मोबाइल बनवावा तो उत्था वन के तो दिखाए कितने पैसे लगते हैं। तो चलो चलते हैं। असा अपने मोबाइल दुकान ते पता करें स्क्रीन कितने दिखा रहे हैं। هونر هنا ويا مدير شوف هاي 7 اكس مسلم هناك 7 اكس شاشه هناك ليش؟ 7 اكس شو اسمه؟ هاي الأصغر. هذا باسم 45 لا، كفل موجوده 2005 5 جديد نهايتها. اكبر وين 45 اكو وين؟ نعم. ماكو ارخص ليش هاي اصليه زيتيه اصلي 45. لا. يلا شكرا عطلها لا شاي. زيتيه اصليه بالتالي اللي بدها شاشه चल रहे हैं मोबाइल इतनी कीमत नहीं, इतनी कीमत दा सब कुछ स्क्रीन आके स्पा करें। चलो चलते हैं हम बही दुकान ते। चल ए असा इस टाइम पेंटा शर्टा कपड़े वाले बाजार लगे हुए हैं। अपने मोबाइल बड़े वैसे ये नहीं है गुए पहुँचे हैं मोबाइल दुकान इस तरह का पता करें ये थोड़ा सस्ता है। अरिद बदल है शाशा ها بيش عليك 25,000 جارو 45 25 ده इतना अपने ते ये थोड़ा उसको घाट कीमत गिनती है। एक तो बस انا اسمه علي علي पाकिस्तान راح يمشي روح واحد شهر تعال واحد سنة واحد سنة واحد سنه خلاص يا واحد سنة ماشي عافية بس مو هيك ولك يومي اذا رميت رميت شلونك عمي؟ هذا خالك وين شو بدك عمي؟ حرمات؟ بالطوع الف هذا بالحرمات مفتوح الف الف الطيب لا كول चेक टच ठीक है। كيش يعني بيها ठीक है बस फिट करे तो बता। स्टूल थोड़ा होले करना पे छा वो खड़ो तो नीचे में खून बहत है نوح خايف انا طائرتك سويناها والله والله ما تجي انت شلونك نوح؟ حطيت كذا زين؟ Are you okay? That's okay قلت له صارت خيانة لا. والله شنو؟ قال لي روح جيب شاشة انا قلت له دام تعطيني فلوس ما اروح ايه كان ما عندي ما جاي يقول لي قلت له ما اقدر
شرف هيك والله تلبشت اثنين الزني جاي كذا حيدر كبي جاي حجي يسوون بيبالي وين الفلوس؟ إيه. انت ما رحت طيب فلوس يا ضرب تعال وين رحت؟ تعال من عندي عندك هنا وياه رحت ها؟ والله ليش؟ اجيكم يعني يا وجهي لا عادي لا اخوي لا عاد من هالدرجه دور البارحه جاء هيك ملكي وين رحت من هذا اليمن؟ استعمل هاي مات هاي يعني انت تعترف ايه عينك عينك عدلت نوع فشله ما اعطاني فلوس يعني والله معدلت هو البارحه نسيت مو البارحه هو البارحه جاب لكم دفتر شلون الدفتر زين؟ ايه خوي دفتر كيوت مثلك حلو وحبايبك اهم شيء دوبما تكون بارزه تطلع بروح اهلك ذيك الجو بارزه عمي بارزه اي والله عافيه بروح اهلك دلة شديت لك هاي النوعيه ام ال 25 مو ام ال 35 واضح حجي؟ جدي السيفان شاشة وحساس شاشة 7 ها؟ عندي 18 18 ايش قد تريد بعد؟ والله 18 15 والله 18 اي والله 18 ها؟ 28 28 والله ما ادري هسه شلون الترتيب؟ بس اتذكر بيع انا بيع 28 ما بيع 18 ما ادري ما اتذكر ما ادري حيدر ايش قد حتى ها هي اعطيك ها؟ ها هي؟ خاف عندك هذا اللي هذا ما يضيعني ان شاء الله عمالك ورده والله على راسي يلا في مال الله باعي جيب لنا ميت تجيب يتكلم معود مسلم اذا غير جو تعبان كلش يغير نفسيته تعبانه ما شاء الله اذا يطلع ينسى شوي يفرق ودي بنات عادي الو نوت 8 برو موجوده اي عادي برو اذا غير جو غير اقول لك شو اسمه يلا شو وقت يطلع؟ شو اسمه يطلع يطلع جي 7 كور ايه يلا هذا شو اسمه السمائي هاي اعطينا مالت الشاشه نسيتها يمكن هاي لا هاي ما تغطي الشاشه ويا ما فتح على بعد ذيك هذا مرتين هي هم لونها يختلف شوف هاي لون ها شوف هاي السمائيه السلام عليكم حيدر هاي شاشته لو كرتونه؟ هاي انظر الحين كرتون هذا مشهور تمام هيدا شاشة كلها لا موجوده ليش؟ فين يلا خليك ابو حسين شو اسمه جي 7 كور سيلفر يلا سيلفر 4 مرات سيلفر ايش بيه؟ فين ماك بس سؤال هو فين ماك؟ روح واحد يوم تعال واحد يوم ايه احكي شويه موجود جبار عندك يجيب ايه؟ جبار ها احكي يوم بالهندي شويه اقول لك ايش قد سعر هذا؟ मोबाइल असांजी बाहर गई है क्या प्लाट दिस उते 2 घंटा बाद फ्लैश को